والصلاة والسلام على خاتم الانبیاء والمرسلین۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید والفرقان الحمید، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلوا علیہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ اللہ رب ذوالجلال دی بارگاہ اچ دعا منگسوں، دعا واسطے حاضر تھیسے کہ ذکر میلاد مصطفیٰ علیہ الصلوٰۃ والسلام دی سوہݨی محفل ہے۔ اللہ پاک محفل منعقد کرݨ والیں دی خیر فرماوے، اور جیڑھے دوست احباب، مرد و خواتین ایں محفل شریک تھن، اللہ رب ذوالجلال سب دا ٹر آوݨ قبول فرماوے، اور اللہ پاک ایں گھر کوں آباد فرماوے، گھر والیاں کوں آباد فرماوے، ایندے محلے دی خیر فرماوے، سارے شہر دی خیر فرماوے، اور سارے ملک و ملت دی خیر فرماوے۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی سچی پکی جشن میلاد مصطفیٰ دی محفل جیڑھا محبت نال منیندے چا، ایمانداری دی ڳالھ ہے، جݙاں او کاسا سدھا چا کریندے، جو کجھ منگدے رب ݙیندے چا۔ لیکن شرط اے منگݨ دا طریقہ ہووے، منگݨ دا طریقہ آندا ہووے، تاں رب کریم اپݨے محبوب دے طفیل اڄ دی ایں خیرات لنگر کوں وی قبول فرماوے، اور آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دی سچی پکی غلامی تے تابع، جئیں آقا دی اتباع کیتی ہے۔ اے ضروری نہیں کہ صرف مرد، بی بی رابعہ بصری عورت ہن قبلہ سئیں، بی بی رابعہ بصری عورت ہن، لیکن جن زندگی نبی سئیں دی شریعت دے مطابق گزاری ہے، آقا دی اتباع اچ گزاری ہے، سیدہ خاتون جنت دی کنیز بݨ تے رہی ہے۔ تاں قبلہ سئیں رابعہ بصری سفر حج دا ارادہ کیتے، حج دا ارادہ کیتے، پیدل دے سفر ہن، اوں ویلے جہاز تے موٹراں قبلہ سئیں کونا ہن، پیدل دے سفر کیتے نے تے سواری آپ دے کول، سواری ہک ہئی۔ سفر کریندے کریندے ہک جا تے رات پئی ہے، آپ نے رات دا بسیرا کیتے، رات ٹکے، لیکن انہاں دی رات ایں نہ گزردی جیویں آپاں گزریندے سے۔ قرآن فرمیندے، والذین یبیتون لربہم سجدا وقیاما، اللہ دے نیک بندے جیڑھا رات گزریندن، انہاں دی رات بستر تے نہیں ہوندی، او کہیں ویلے مصلے تے قیام اچ ہوندن، کہیں ویلے نفلیاں اچ ہوندن، کہیں ویلے سجدے اچ ہوندن، کہیں ویلے قیام اچ ہوندن۔ تے سیدہ رابعہ بصری رضی اللہ تعالیٰ عنہا نے رات گزاری ہے بیداری دے اندر، اللہ دی یاد دے اندر، اللہ دے ذکر دے اندر۔ اور اے وی میں ݙساواں، اللہ کریم کوں جیڑھا سݙ مارے، جیڑھا یاد کرے، اللہ اونکوں یاد کریندے۔ اے کائنی صرف مرد یاد کرن، قرآن پاک ہے، رب فرمائے، فاذکرونی اذکرکم، لوگو، جیڑھا میکوں یاد کرے، میں وی اونکوں یاد کرینداں، جیڑھا میݙا ذکر کرے، میں وی اوندا ذکر کرینداں۔ سیدہ رابعہ بصری نے پوری رات گزاری ہے، بتقاضۂ بشریت تھک وی ڳئن، آپ نے گھنٹہ ݙو آرام کیتے۔ جیڑھے تہجد دے ویلے اٹھن نا، نماز تہجد ادا کیتی نے، نماز تہجد دے بعد کوئی وظائف پڑھے نے، تسبیحاں پڑھے نے، درود پاک، اللہ دا ذکر کیتے نے۔ صبح دی نماز دے بعد بی بی نے تیاری کیتی ہے کہ کیوں نہ ہووے میں سفر شروع کراں۔ لیکن تاں جیڑھی سواری تے سوار تھی تے ہے نا، او سواری موئی پئی ہے، سواری مر ڳئی ہے قبلہ سئیں۔ بی بی رابعہ بصری عرض کیتے، بے نیاز مولا، تیݙے گھر دی طرف امدی پئی ہاں، ارادہ حج دا کیتم، ارادہ عمرے دا کیتم، تے سواری مر ڳئی ہے، جے ارادہ میکوں نہ، میں اتھاں نہیں آ سڳدی، تے گھروں ٹوریں نہ ہا، جے گھروں ٹوری چا تاں توڑ پچاویں تاں آ چا۔ رستے اچ سواری مر ڳئی، عورت ذات کیویں کریساں؟ قبلہ سئیں جیڑھے ویلے ایہا ڳالھ تھئی ہے، غیب وچوں آواز آئی ہے، رابعہ پریشان نہ تھی، جیڑھا ساݙا بݨدے اساں اوندے بݨدے سے۔ ڳالھ تاں ٹھیک ہے، جیڑھا ساݙی بݨیندے اساں اوندی بݨیندے سے۔ بے نیاز مولا وجہ کیا ہے؟ فرمایا، ہݨ توں اتھے میں، او کعبہ ٹر تے امدا پئے تیݙا دیدار کرݨ، کعبہ چل تے پیا امدے۔ تاں ایں وجہ کر تے گزارش ہے کہ جئیں جئیں بندے اللہ دے رسول دی اتباع کیتی ہے، اللہ دے پاک نبی دی تابعداری کیتی ہے، قرآن پاک فرمیندن، اللہ فرمیندے، لہم لهم، انہیں واسطے، ما یشاؤون عند ربهم، جیڑھا کجھ اللہ کنوں منگدے نے ویندے، اے منگدے نے ویندے، رب کریم عطا کریندے ویندا۔ اے تاں رابعہ بی بی ہے، تے حضور دی اماں دی شان کیا ہے؟ سیدہ آمنہ بی بی the شان کیا ہے؟ سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہا، آپ فرمیندے، سرکار علیہ الصلوٰۃ والسلام میرے کول جلوہ فگن تن، بطن اقدس وچ ہن۔ فرمایا، پہلا مہینہ تھئے تاں سیدنا آدم علیہ السلام دا دیدار تھئے۔ خواب وچ ݙٹھم، سیدنا آدم علیہ السلام آ تے سر تے ہتھ رکھے، فرمایا، آمنہ بی بی مبارک ہووی، جیڑھا ٻال تیݙے کول آندا پئے، اے 1,24,000 نبیاں دا امام ہے، 1,24,000 رسولاں دا امام ہے، امام بݨ تے آندا پئے۔ فرمایا، ݙوجھا مہینہ تھئے ابراہیم علیہ السلام دا دیدار تھئے، تریجھے مہینے شعیب علیہ السلام دا، چوتھے مہینے، بلکہ 10 مہینے گزرن، اللہ دے پاک محبوب اپݨی اماں دے پیٹ مبارک وچ ہن۔ ہر مہینے ہک نبی سوہݨا آ تے مبارکی ݙیندے تے بی بی آمنہ کوں بشارت ݙیندے، بی بی مبارک۔ او سیدہ آمنہ فرمیندن، میں جیڑھے ویلے ویندی ہم نا پاݨی بھرݨ، اور اوں ویلے کھوہ جیڑھے نا جھکے ہوندے ہن، ٻوکا سٹݨا پوندا ہا، تاں میں جیڑھے ویلے ہک دفعہ ڳئی ہاں، مکے دیاں عورتاں پاݨی بھر تے آ ڳئن، تے میں پاݨی بھرݨ ڳئی ہاں، تے میں جیڑھے ݙٹھے کہ کوئی عورت ٻئی کونی، کلی ہاں، تے میں ݙٹھم کہ پاݨی جھکا ہے، ٻوکا سٹاں تاں چھک نہیں سڳدی، تاں تکلیف تھیندی ہے۔ بی بی آمنہ فرمیندے، میں پاݨی دو ݙٹھے، تے میں کہیا، کریم ربا، تھیسی کیویں؟ پاݨی ٻول پئے۔ فرمایا، آمنہ بی بی، مونجھی نہ تھی، اے او عورت نہیں جیڑھا پاݨی دا ٻوکا چھکے نا، توں نبی دی اماں ہیں، توں اپݨی جاہ تے رہ، پاݨی اتے تھیندا ہے، خود بخود پاݨی گھڑے دے اندر، مٹکے دے اندر آ ڳئے۔ پاݨی آکھے، بی بی، اے نہ سمجھیں میں پاݨی ہاں، میں وی حضور دا امتی ہاں، سرکار دا غلام ہاں۔ تے ایں وجہ کرتے جئیں بندے اللہ دے پاک محبوب دی اتباع تابعداری کیتی ہے، سرکار دی غلامی کیتی ہے، تاں قرآن پاک فرمیندے، رب فرمیندے، لهم، انہیں واسطے، تھوڑا جیہاں ہتھ اݙ تے پلو چا تے منگݨا چاہیدا ہے۔ اے مہینہ بڑی عظمت والا مہینہ ہے، اے بڑی برکت والا مہینہ ہے، اور آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دے وسیلہ جلیل نال، سرکار دے وسیلے نال جے وی منگے، اور خصوصاً 12 دی رات، جیڑھی مئی بی بی چاہندی ہے، جیندے خواہش ہے کہ اللہ اولاد نہیں وی ݙتی، میکوں اولاد، ہک رات جاڳے چا، ہک رات 12 دی رات اللہ دی بارگاہ چ مصلیٰ وچھاوے، چھوڑے گھر کوں، چھوڑے بستر کوں، چھوڑے ٻئے دنیا دے کار کم، عشاء دی نماز دے بعد بی بی مصلیٰ وچھاوے، اللہ دی بارگاہ چ سربسجود تھی ونڄے، رب کریم دی بارگاہ چ ذکر اذکار چ محو رہے۔ جیڑھے ویلے وݙا ویلا تھیوے تاں ایویں ہتھ چاوے، مولا اڄ میرے ہتھ خالی نہ ونڄن۔ قبلہ سئیں، جݙاں آقا دی ولادت باعزت تھئی ہے، اللہ دے پاک نبی دی آمد تھئی ہے، تاں آواز قدرت ہے، جبریل، جی مولا۔ فرمایا، اڄ کوئی گھر، ایں سال جیڑھے گھریں وچ کوئی اولاد تھیوے، کہیں گھر وچ بیٹی نہ تھیوے، سارے بیٹے تھیون۔ اپݨے نبی دا صدقہ، نبی دی ولادت دا صدقہ، اڄ بیٹیاں دی خیرات وی ݙیندے سے۔ اور قبلہ سئیں، ہیں رات جیڑھے ویلے کوئی مایوس آدمی، مونجھا آدمی اللہ دی بارگاہ چ سرکار دا وسیلہ ݙیوے چا، نبی سئیں دا وسیلہ ݙے تے دعا چا منگے، مولا تیرے محبوب دا صدقہ پیندے ٻیٹھے سے۔ حضرت بہاول حق زکریا ملتانی کنے ہک عورت آ ڳئی ہے، آہدی مرشد، 20 سال تھی ڳئن، پتر پرنیم تے اولاد کینی، تے مہربانی چا کر، توں دعا چا منگ، اللہ کرم کریسی۔ سرکار نے اکھاں بند کیتے نا، بہاول حق زکریا ملتانی سئیں نے فرمایا، او بی بی ڳالھ سݨ۔ جی۔ فرمایا، تیرے نصیب وچ اولاد کینی، چپ کر تے زندگی گزار، اولاد تیری نوں دی اولاد لکھی ہوئی کونی۔ قبلہ سئیں، او مئی مونجھی تھی تے ٹری ہے۔ اڳوں شاہ رکن عالم سئیں، عمر 6 سال ہے، کھڑے تے فرمایا، اماں کیندے ویندی پئی؟ او آکھے، مرشد، تیرے ݙاݙے کنے ڳئی ہم، میں آکھے سوال کیتے ہم، دعا منگ اللہ اولاد ݙیوے۔ تیرے ݙاݙے سئیں فرمایا، تیرے نصیب وچ اولاد کینی، تیری قسمت وچ اولاد کینی۔ آپ فرمایا، ڳالھ سݨ۔ جی۔ ہک دفعہ ول ونڄ، ول ونڄ پئی۔ ہاں سئیں، ول ونڄاں تے کیا کراں؟ فرمایا، اولاد دا سوال کر کہ توں رب دا پیارا محبوب ہیں، رب دا محبوب بندہ ہیں، توں دعا چا منگسیں، ڳالھ بݨ ویسی۔ تے جے آکھیں تیرے نصیب وچ کینی، آکھے مرشد، جے نصیب وچ ہووے تاں گھر ٻیٹھے ملے ہا، تیرے در تے ٹر تے کیوں آئی ہاں؟ تیرے کول ایں واسطے آئی ہاں کہ توں رب دا پیارا ہیں، ذرا توں منیسیں، منگسیں چا، اللہ ٹلیسی کینا۔ قبلہ سئیں، مئی ول ڳئی ہے، ول عرض کیتا، مرشد دعا منگو۔ فرمایا، اماں تیرے نصیب وچ اولاد کینی۔ او آکھے سئیں، نصیب وچ ہووے ہا تاں گھر ٻیٹھے ملے ہا، تہاݙے در تے کیا کرݨ آیا ہاں؟ تاں آپ فرمایا، اماں تیکوں اے ڳالھ کیں ݙسائی ہے؟ فرمایا، شاہ رکن عالم ݙسائی ہے۔ آپ فرمایا، اماں او تاں ٻال ہے تے ٻال دے آکھے ٹر پئی ہیں۔ تاں مئی جد واپس ݙسوائی ہے۔ شاہ رکن عالم سئیں موجود کرن۔ او بی بی ݙسا سئیں ݙاݙے سئیں کیا آکھے؟ سئیاں میں ایویں ڳالھ کیتی ہے۔ انہیں آکھے او تاں ٻال ہے۔ فرمایا مبارک ہووی، جے ݙاݙے آکھے ٻال ہے تاں ول ضرور ٻال ہے، ٻال تھی پوسی۔ تاں ایں وجہ کر تے جیڑھے ویلے اڄ ربیع الاول شریف دی 12 دی رات کجھ منگو، قبلہ سئیں منگݨ واسطے منہ بݨاوݨا پوندے، منگݨ واسطے تھوڑا جیہا موڈ بݨاوݨا پوندے، اللہ دی بارگاہ چ سر جھکاوݨا پوندے۔ آواز قدرت ہے، نبی آخر زمان دا صدقہ، جیڑھا منگے چا، ہتھ دعا دے اٹھاوے چا، سرکار دے وسیلے نال منگے چا۔ منگݨ ہوندا کم ہے، ݙیوݨ ساݙا کم ہے۔ تاں اللہ پاک دے اے محبوب دی آمد دا ربیع الاول شریف ہیں مہینے دی 12 رات ہئی، 12 دی رات ہئی اور سوار دی رات ہئی۔ سرکار دی ولادت تھئی ہے۔ حضرت عبدالمطلب حضور دے ݙاݙا سئیں ہن۔ آپ فرمیندن میں خانہ کعبے چ موجود ہاں، وݙا ویلا تھئے، ݙٹھم جو خانہ کعبہ خود بی بی آمنہ دے حجرے دی طرف جھکدا پئے۔ خانہ کعبہ جھک ڳئے سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہا دے حجرے دی طرف۔ ذرا میں ݙٹھے تے میں حیران تھیا کہ کعبہ کیوں جھکدا پئے؟ فرمایا ول جو میں کعبے آیا تے کعبے دے سارے بت ڈھٹھے پن، سارے بت منہ دھیتے پن۔ انہیں جو آواز آندی ہے کہ اڄ رات نبی آخر زمان دی ولادت باسعادت ہے۔ اڄ رات نبیاں دے امام دی ولادت ہے۔ قبلہ سئیں جیڑھے ویلے حضرت سیدنا عبدالمطلب نے اے ݙٹھے، خدا دی قدرت دا کرشمہ ݙٹھے۔ آپ گھر پہنچن، ونڄن تاں سیدہ آمنہ دے ویڑھے وچ اللہ دا جگمگ روشنی ہے۔ فرمایا، آمنہ بی بی کیا وجہ ہے؟ عرض کیتا، چاچا سئیں بزرگو، خرج منی نور، اللہ نے میکوں لال ݙتے تے مصطفیٰ کریم جیہا ٻال عطا کیتے۔ سیدہ صفیہ بنت عبدالمطلب، قبلہ سئیں آپ فرمیندے سرکار دی ولادت تھئی ہے، چھی چیزاں، چھی شئیں ایسا ݙٹھم جیڑھے عام ٻال دے اندر کائنا ہن۔ آپ فرمیندے سرکار دی آمد ہے، سرکار نے سر سجدے چ رکھے، اللہ دی بار تسبیح بیان کیتی ہے، سبحان ربی الاعلیٰ، سبحان ربی الاعلیٰ، سبحان ربی الاعلیٰ۔ آپ فرمیندے ول میں جو ݙٹھے سرکار دے شانہ مبارک دے اتے مہر نبوت ہے، اتھاں لکھیا کھڑے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تے ول میں ارادہ کیتے کہ ہر ٻال آوݨ والا، ہر آوݨ والے ٻال کوں دائی مائی دھویندی ہے کہ ٻال کوں دھواؤ۔ فرمیندے میں ارادہ کیتے ٻال کوں چاواں تے دھواواں۔ آواز اے صفیہ، اے ٻال خود وی پاک ہے، جہان کوں پاک کرݨ واسطے آئے۔ بی بی فرمیندے ارادہ کیتے کہ میں جیڑھا نا ناف جیڑھی نا ناڑا جیڑھا کٹوں چا تاں بالکل ٹھیک ہے۔ ارادہ کیتے تے ݙٹھم تاں سرکار ناف بریدہ ہن، ناڑا کٹیا ہویا ہے۔ آواز اے آمنہ، صفیہ، اے ٻال اے نہیں، اے او وکھرا لال ہے۔ تے اللہ دے پاک محبوب دی آمد اتے سرکار نے رب دی بارگاہ دے اندر، رب دی بارگاہ دے اندر عرض کیتے، رب ہب لی امتی، اللہ میری گناہگار امت دی پارت ہے، اللہ میری گناہگار امت دی پارت ہے۔ تاں میں گزارش اے کرنا، اڄ وی ایمانداری دی ڳالھ ہے، بندہ ایکوں رسم بݨا تے نہ ونڄے، رواج بݨا تے قبلہ سئیں نہ ونڄے۔ محفل میلاد نبی سئیں فرمایا، اذا مررتم بریاض الجنۃ، لوگو جݙاں جنت دے باغاں چوں گزر تھیوے نا، تاں اتھاں اگر ونڄ تے، اذا مررتم بریاض الجنۃ، جنت دے باغاں چوں گزر تھیوے، فارتعوا، کجھ کھا پی گھدا کرو۔ آپاں تاں محفل کوں ایویں سمجھدے سے نا سئیں، فلانے ملک نے سݙ مارے، فلانے خان دی دعوت ہے، اچھا ٹائم تے ویسوں، کوئی ڳالھ کائنی، وقت آسی ٹائم تے ویسوں، دکان بند نہیں تھی سڳدی۔ اوئے ڳالھا، تیرے بھرا دی شادی تے ولیمے تے دکان بند تھی سڳدی ہے؟ اللہ نہ کرے کوئی فوتگی تھیوے، جنازے واسطے دکان بند تھی سڳدی ہے؟ اگر کوئی دوست احباب آ ونڄے، اوندی خاطر دکان بند تھی سڳدی ہے؟ تاں ول حق بݨدے مصطفیٰ دے میلاد دی خاطر تاں دکان بند تھی سڳدی ہے۔ آپ بتا دے اساں تاں ٹائم تے۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ اپݨے کول تاں وقت کونی قبلہ سئیں، وقت کونی، آپ تاں مصروف لوگ سے۔ اللہ دے پیارے نبی نے ارشاد فرمایا، اڄ اگر کوئی سیاسی لیڈر آ ونڄے نا اچ دے اندر، ایماندار دی ڳالھ، سارا اچ خالی تھی تے پہنچ ویسی۔ کسی خان پیا آمدے، فلانا پیا آمدے، فلانا پیا آمدے۔ ایمانداری دی ڳالھ ہے، میرے آقا نے فرمایا، تیرے میرے سوہݨے نبی نے فرمایا، جݙاں بہشت دے باغاں توں، جنت دی کیاری توں، بہشت دے باغاں توں گزر تھیوے، یا آقا ساݙا گزر جنت دے باغاں توں تھیوے، کیا کروں؟ فرمایا، فارتعوا، سواری کوں روک ݙیو، سواری کوں بریک مارو، تکبر غرور کوں چھوڑ ݙیو، اپݨے پیسے جائیداد دا گھمنڈ سر چ نہ ہووے، ونڄو ہوں محفل دے اندر، ہوں جنت دے باغ دے اندر۔ جݙاں باغ اچ ویسو نا، ول فرمایا، فارتعوا، کجھ کھا پی گھدا کرو۔ ہاں، قدرتی ڳالھ ہے کہ بس جݙاں کوئی باغ توں لنگھو نا، امب پکے کھڑے ہوون، کھجی پکی کھڑی ہووے، دل آہدے، اے ٻوہارا ہے، کھجی دا گوشہ پکا کھڑے، اے امب ریلا کھڑے تھیا، اے انار ہے، اے امرود ہے، اے سیب ہے، پکا کھڑے، دل کریندے خواہش کے کھاؤں ہا چا۔ میرے آقا فرمایا، جݙاں جنت دے باغاں توں گزر تھیوے تاں کجھ کھا پی گھدا کرو، بالکل ٹھیک ہے۔ صحابہ نے پچھیا، یا رسول اللہ، آقا، زمین دے اتے جنت دے باغ کتھوں آ ڳئے؟ جنت تاں آسماناں دے پار ہے، زمین دے اتے جنت دے باغ۔ اور قبلہ سئیں، ہتھ جوڑ کے عرض کرنا، اللہ دے پاک نبی فرمایا، لوگو سݨو، اے کلمہ پڑھݨ والے۔ اور خان صاحب، یقین کر، آپ کوں تاں ڈاکٹر آکھے زیادہ لوݨ نہیں کھاوݨا، سئیں بلڈ پریشر تیز تھی ویسی، حالانکہ حلال ہے۔ ڈاکٹر دے آکھے حلال چھوڑی ٻیٹھے سے۔ ڈاکٹر آکھے شوگر ہے، مٹھا چھوڑ ݙے، چاہ پھکی پی ݙے۔ کیا ڈاکٹر صاحب روکے؟ اوئے مرے، ڈاکٹر روکے حلال شے توں، توں رک ویندیں کہ صحت بݨے۔ تے نبی حرام توں روکیا، آپاں او کم کریندے ٻیٹھے سے۔ نبی بڑا خیال کرے، سود نہ کھاویں۔ اساں کہ سود نہیں ہے، پرافٹ ہے۔ کوئی ڳالھ نہیں، چلݨ ݙیو، چلݨ ݙیو، کوئی ڳالھ کائنی۔ جیڑھے نبی دا کلمہ پڑھدوں، انہاں نے حرام توں روکے۔ تاں خان صاحب، جیڑھے اللہ نبی دا ذکر، اللہ نبی دی اتباع، اللہ نبی دی تابعداری کریسوں، میں نہیں آہدا، قرآن پاک ہے قبلہ سئیں، رب کریم نے ارشاد فرمایا، قل، میرا نبی اعلان کرو چا۔ اور اللہ ایݙی شکلاں نہیں ݙیہدا۔ اللہ شکل ݙیکھیا تاں ابو لہب چمکیلا ہا، ابو لہب سوہݨا جوان ہا، ابو لہب دے منہ توں، چہرے توں شعلے نکلدے ہن۔ خان صاحب، جے شکل دی وقعت ہووے ہا تے ابو لہب سوہݨا ہا، تے حضرت بلال جیڑھے نا، او کیجھے ہن؟ رنگ دے کالے ہن، زبان چچڑی ہئی، ہونٹھ موٹے ہن، قد دے چھوٹے ہن۔ سرکار جنت اچ ڳئن، حوریں آکھیا، سوہݨا، ساکوں کہیں دے قاتل ہو؟ میرے آقا فرمایا، ہک ابوبکر واسطے ہے، ݙوجھی حور عمر واسطے ہے، تریجھی حور عثمان غنی واسطے ہے، چوتھی حور علی المرتضیٰ واسطے ہے۔ جیڑھی حوراں دی سردار ہئی، او بڑے نخرے چ ہئی۔ قدرتی ڳالھ ہے، خدا جب حسن دیتا ہے، نزاکت آ ہی جاتی ہے۔ حوراں دی سردار نخرے چ کھڑی ہوئی تھئی، جݙاں نخرے چ کھڑی ہے، او پچھے تے تھئی ہے کہ سوہݨا نبی میکوں سݙیسی، میکوں کہیں دے کھاتے لیسی۔ سرکار نے توجہ نہیں فرمائی۔ اللہ دے نبی ٹردے ٹردے گیٹ تے آ ڳئے۔ جݙاں گیٹ تے آ ڳئے تاں او ول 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 ولی ہے۔ آہدی، آقا، میکوں تاں کہیں دے کھاتے لو ہا۔ میرے آقا فرمایا، جا توں کون ہیں؟ سئیں، میں حوراں دی سردار ہاں۔ فرمایا، توں حوریں دی سردار ہیں، میں تیکوں عاشقیں دا سردار ݙیندا پیاں۔ میں تیکوں عاشقیں دا سردار ݙیندا۔ آقا، اوندا ناں ݙسو۔ فرمایا، اوندا ناں بلال ہے۔ بلال حبشی تیرے کھاتے لئی ویندا۔ بلال حبشی تے توں آکھیا، آقا، سݨ، رنگ دا کالا ہے، زبان چچڑی ہے، ہونٹھ موٹے ہن، قد چھوٹا ہے، بلال میکوں پئے ݙیندے وے۔ فرمایا، مئی نخرے نہ کر، اے میں محمد فیصلہ کیتے، میکوں بلال توں پچھݨ ݙے، تیکوں قبول کریندا یا نہیں کریندا۔ قبلہ سئیں، قبلہ سئیں، میں گزارش اے کریناں، گزارش اے کریناں، اللہ دے پاک نبی قرآن پیا آہدے، قبلہ سئیں، قرآن پاک پیا آہدے۔ رب فرمائے، قل، میرا محبوب اعلان کرو چا، ان کنتم تحبون اللہ، قسم خدا دی چا تے آہداں، حضور دی من، نبی دی شریعت دی من، قسم خدا دی، خدا تیری منیسی۔ توں اے آکھ دیوان صاحب بکھا ٻیٹھا تھیا، میری دکان تے کوئی کائنی آیا، گاہک نہیں چڑھیا۔ آواز ہے مرے، گاہک نہ چڑھے، کوئی ڳالھ کائنی ہے، کم ہے، اذان تھئی ہے، توں دکان بند کر، میرے کول آ، میرے گھر پیا، توں میݙی من چا، توں ویسیں پچھے جے گاہک دی لین نہ ہووے تاں میکوں رب ہی نہ آکھیں۔ رزق تیرے کول بھیج ݙیساں قبلہ سائیں۔ تاں گزارش اے کیتی، قرآن پاک ہے ملک صاحب، خان صاحب، سردار صاحب، رب فرمائے قل، محبوب اعلان کرو چا، میں اے کہیے ملتان شریف تے ہئی کراڑی، آپاں تاں صدر چوں لنگھوں نا، اے مارکا بھنگیں دا عورتاں ویندیاں پیاں ہوندن۔ اللہ، لیکن مسلمان دی اکھ اچ حیا کائنی، ناراض نہ تھیوائے۔ اکھ اچ حیا کونی قبلہ سائیں۔ اے مریچی آئی ہے خان صاحب ملتان شریف۔ ہک بندہ ٻیٹھے بزرگ، قرآن پڑھدا ٻیٹھے۔ کھوہ دے اتے ٻیٹھے، اے گھڑا بھریس۔ جݙاں گھڑا بھریس تاں آپ ݙٹھے۔ آپ نے پچھیا کون ہے؟ فرمایا سئیں فلانے ٹلو رام دی دھی ہے۔ فرمایا مہندیاں چنہاں لئی ودے سئیں، ایندی شادی تھی ڳئی۔ کیندے نال؟ مامے دے پتر نال۔ آپ نے ملک صاحب ٹھڈا ساہ کڈھے۔ مرید نے پچھے، شاگرد نے پچھے، مرشد ٹھڈا ساہ کیوں ہے؟ فرمایا اے مئی دی شادی کراڑ نال تھی ڳئی ہے۔ سئیں کراڑی جو ہئی، قانون ہے، مڑیچے دی شادی مڑیچی نال تھیسی، کراڑ دی شادی کراڑی نال تھیسی، ہندو دی شادی ہندوانی نال تھیسی، عیسائی دی شادی عیسائیݨ نال تھیسی۔ اے کوئی انہونی ڳالھ تاں کائنی۔ کراڑ جو ہا کراڑی نال، کراڑی جو کراڑ نال شادی تھی ہے۔ قبلہ سئیں ڳالھ سمجھݨ دی ہے۔ آپ فرمیندے نے ڳالھ سݨو، اساݙا کھوہ ہے، اساں قرآن پڑھیندے ٻیٹھے سے، تے ساݙے کھوہ توں پاݨی پیوے، تے والی کراڑی رہے تے ساݙے قرآن پڑھݨ دا کوئی فائدہ کائنی۔ او قبلہ سئیں فرمایا، ول ساݙے قرآن پڑھاوݨ دا کیا فائدہ؟ ساݙے کھوہ توں آ تے پاݨی پی ونڄے تے ول کراڑی رہ ونڄے، اے نہیں ہو سڳدا۔ قبلہ سئیں علامہ فرمیندن، علامہ اقبال فرمیندن، خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے خود پوچھے، بتا تیری رضا کیا ہے؟ تے حضور دی غلامی آمدی ہے قبلہ سئیں، سرکار دی غلامی آمدی ہے۔ بہرکیف جیڑھا مئی گھڑا بھر تے ڳئی ہے، پچھوں طالب بھیڄے نے، ہک طالب بھیڄے، فرمایا ہیں مئی کوں ول سݙ آ۔ طالب ڳئے کراڑ دے گھر، دروازہ کھڑکایا، مئی نکھتی اوندی ماء، ہاں ابا کیویں ہیں؟ فرمایا استاد صاحب، جیڑھی مئی گھڑا بھر ڳئی نا، ہیکوں ول بھیڄو۔ او ہن کراڑ لیکن ادب والے ہن۔ قبلہ سئیں بے ادب کونا ہن، بزرگاں دا ادب کریندے ہن۔ کراڑی گھر ڳئی، ماں دھی کوں ݙیہدا، اماں، اوکھے جی، او کٹی، کیا ہے؟ فرمایا، کھوہ توں گھڑا پاݨی؟ اوکھے ہاں۔ فرمایا، ول ونڄ پئی۔ کیوں؟ فرمایا، جیڑھا حافظ صاحب قرآن پڑھیندا ٻیٹھا، او حافظ صاحب تیکوں سݙیندا پئے۔ اور قبلہ سئیں ہتھ ہتھ جوڑیندا۔ علامہ فرمیندن، الفاظ معانی میں تفاوت نہیں، لیکن ملا کی اذاں اور مجاہد کی اذاں اور۔ مولوی دی تبلیغ ہور ہے، ولی دی تبلیغ ہور ہے۔ جݙاں ولی نگاہ چیندے، کافر کلمہ پڑھ گھندے قبلہ سئیں۔ جݙاں ولی دی نگاہ پوندی ہے، کافر کافر نہیں رہندا۔ جݙاں ولی دی نگاہ پوندی ہے، چور کتا بݨ ویندے خان صاحب۔ جݙاں کراڑی نے دھی کوں اٹھائے، تے دھی اٹھی ہے، اوکھے اماں ہک ٻیا کم کریں۔ اوکھے جی۔ گھر اچ تاں اوکھے آپاں سروں ننگے رہندے سے، اڄ اتھاں سر تے دوپٹہ پا تے ونڄیں، با حیا تھی تے ونڄیں، حیا کر تے ونڄیں، نظراں جھکا تے ونڄیں، نگاہ تلے ہووے۔ اچھا، ول ٻئی ڳالھ سݨ جی۔ ویندی پئی، اماں میں کیا کراں؟ فرمایا، جیڑھا کجھ تیں کنوں او پچھے، توں ہوں کنوں او پچھی جا۔ اوکھے ٹھیک ہے۔ جیڑھے آ ڳئی کراڑی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اپݨا ابا آ ڳئی؟ او آکھے، میں آ ڳیا، تساں آ ڳئے؟ فرمایا، تاں میں سویر دا ٻیٹھا تھیا۔ اچھا، فرمایا، اماں، میں سݨیم بی بی تیݙے کے شادی تھی ڳئی؟ جی، اساں شادی تھی ڳئی۔ او کراڑی آہدی، اساں، میں سݨیم تہاݙی شادی تھئی ہے۔ فرمایا، ہاں، میری شادی تھی ڳئی ہے۔ صحیح۔ فرمایا، اچھا، اپݨے گھوٹ کوں وی گھدی آئی؟ اوکھے تساں میکوں سݙوائے وے کلہا، جے گھوٹ دے نہ آکھو تاں گھن تے آواں ہا۔ او تاں ستا پئے۔ بسم اللہ، اماں، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، اللہ قبول کرے۔ فرمایا، آکھو تاں گھن تے آواں ہا، لیکن مجبوری ہے، تساں میکوں کلہا سݙائے سے، لیکن ہک شرط ہے۔ جی سئیں۔ فرمایا، تو میں شادی کیتی ہے، تساں شادی کیتی ہے، میݙا گھوٹ اتھاں ہے، تساں اپݨا گھوٹ تاں میکوں ݙکھاؤ چا۔ خواجہ صاحب فرمیندے، البصر یوم الحدید وے، ہر وقت یار تے دید وے۔ قبلہ سئیں، نگاہ پاک ہووے تے ڳالھ بݨدی ہے، دل پاک ہووے۔ فرمایا، البصر یوم الحدید وے۔ آپ فرمایا، اماں میرا گھوٹ ݙیکھسیں؟ اوئے مرشد ݙیکھ نہیں سڳدی، کراڑی آں، لیکن تیں جیہے مرشد دا ہتھ سر تے ہووے، ضرور ݙیکھساں۔ آپ نے آکھیا سر تے ہتھ، اشارہ کیتے، ملتان وچ ٻہہ تے نبی سئیں دا دیدار کرویندے ٻیٹھے۔ لیکن بس جݙاں دیدار تھئے سرکار دا، سرکار دا دیدار تھئے، کراڑی ہئی، بچا نہیں سڳی، چویے تلے ڈھٹھی ہے، پڑھدی پئی لا الہ الا اللہ محمد رسول اللہ، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک، واشہد ان محمدا عبدہ۔ جݙاں کلمہ پڑھیس نا، تے پچھوں اوندی ماں انتظار اچ ہئی۔ او بھنی ہے، او آکھے میری دھی ڈھٹھی ہے، خیر ہووے۔ جݙاں آئی ہے سئیں دے کول، آئے مرشد کیا کیتی؟ فرمایا کیا ہے؟ فرمایا میری دھی، فرمایا اے بے ہوش ہے، اٹھا۔ تے قبلہ سئیں ایں تار the current اتھوں آندا پئے۔ تے ول ایں تار اچ کرنٹ آ سڳدے تاں کلمے the current تاں ہوندے نا قبلہ سئیں۔ کلمے اچ کرنٹ ہوندے قبلہ سئیں، متاں سمجھے دیوان صاحب کونا کونا۔ اوئے ڳالھا کلمہ دلوں پڑھ، دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں۔ اصل وچ نگاہ، دل وی مسلمان ہووے، نگاہ جݙاں اونے کلمہ پڑھے، آؤں بھائی نے اٹھایا آپ دی، اپݨی دھی دے سر تے ہتھ رکھیس، آپ دے اوندے موڈھے تے ہتھ رکھیس، اماں اٹھی۔ مزے دی ڳالھ، جیویں کراڑی اوں بچی کوں دیدار تھئے، اوں مئی کوں دیدار تھئے، مئی پڑھے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ پچھوں ٻیا ٻیا اوندا میاں ہے، اوندا بیٹا ہے، اوندے ٻال ہن، او محلہ ہے، ٹردا ہن، ٹردے ہن، ہتھ رکھیندے ڳئے، کم تھیندا ڳئے، ہتھ لڳدا ڳئے، کرنٹ لڳدا ڳئے، کرنٹ لڳیا، دیدار تھی ڳئے، دیدار تھی ڳئے، پورا محلہ کلمہ پڑھ گھدے۔ جݙاں پورا محلہ کلمہ پڑھے، آپ نے ہوں شاگرد کوں ݙٹھا، شاگردا۔ جی سئیں۔ فرمایا، میں نہ آکھیا کھوہ ساݙا ہووے، ساݙے کھوہ دا پاݨی پیون تے ول مسلمان نہ تھیون تاں۔ تکبیر! زور دا نعرہ مارو۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ خلافت! نعرہ حیدری! میلاد النبی! تے قبلہ سئیں جݙاں پورا محلہ مسلمان تھی ڳیا، اور مزے دی ڳالھ سݨاں، اے ہے مسلمان دی نگاہ۔ قبلہ سئیں، اے ہے مسلم دی نگاہ۔ ایماندار جݙاں نگاہ پووے، ول مڑیچا مڑیچا نہیں رہندا، پر کافر کافر نہیں رہندا۔ آپ فرمایا، میں جو آکھیا کھوہ ساݙا، اساں قرآن پڑھاؤں، مڑیچے پاݨی پیون، کوئی فائدہ تاں تھیوے، جے کلمہ نہ پڑھن تاں میکوں نبی دا غلام نہ آکھائے۔ اور متاں آکھو دیوان صاحب لکھیا کرے کہ نہیں، قرآن پاک ہے۔ فرمایا، لہم، انہیں واسطے، ما یشاؤون، جیڑھا کجھ منگن چا، عند ربہم، اللہ کریم دے قدرت دے خزانے کھلیے پن، اے منگدے ویندے، میں رب ݙیندا ویندا۔ اللہ پاک اپݨے محبوب دا صدقہ۔ قبلہ آیت پڑھیے، ترجمہ سماعت فرماؤ۔ اللہ کریم نے ارشاد فرمایا، اللہ نے ارشاد فرمایا، وما ارسلناک، لوگ پچھدے ہن سئیں میلاد جائز ہے یا کائنا؟ ناراض نہ تھیوے تاں سارے نینگر ٻیٹھے ہوئے تے انتشار۔ جی جی ہاں، سارے پچھدے دیوان صاحب میلاد جائز ہے یا کونا؟ تساں انہیں کوں ایہو کجھ آکھو چا، اے جیڑھا موبائل اچ خیر نال نیٹ لیوے، اے جائز ہے یا کائنا؟ نیٹ تے سارے ݙینہہ 24 گھنٹے برباد کریں، او کتھاں لکھیا کھڑے؟ خدا دی قسم، قرآن پیا آہدے۔ رب فرمیندے، واما بنعمت ربک فحدث۔ اڄ ایں محلے دے اندر پتر ڄاوے، پورا محلہ کٹھا ہوسی، مئی کوں مبارکاں، دئی کوں مبارکاں، پیو دے میاں بابے کوں مبارکاں، کہ بی بی مبارک ہووی، خانہ مبارک ہووی، اللہ پتر ݙتے۔ لوگ مبارکاں ݙیندے، الحمدللہ، رب نے پتر ݙتے۔ اللہ فرمائے، پتر نعمت ہے، مبارک چھل وی سہی، خوش تھی وی سہی۔ تاکہ خوش تھی پتہ لڳے محلے کوں کہ بیٹا ڄاڳے۔ اور قبلہ سئیں، بیٹی رب دی رحمت ہے، اللہ بیٹی ݙیوے تاں اللہ مبارک ہے کہ اللہ نے رب دی رحمت ݙتی ہے، مبارک چھل۔ اللہ نے دولت مال ݙتے، مبارک چھل۔ اللہ پتر حافظ قرآن ہے، عالم دین ہے، پتر پروفیسر بݨے، ڈاکٹر بݨے، مبارک چھل۔ کیا خیال ہے؟ ملک پاکستان بݨے 14 اگست کوں، بݨ ڳئے 1947 وچ، ہر سال کروڑاں روپے دے خرچ تھیندے ہن، جھنڈیاں لڳدے ہن، اتھاں پیٹ وچ وٹ نہیں پوندا۔ اتھاں کہ او جائز ہے، جشن آزادی۔ او ڳالھا، حضور نہ آمدے، نہ عید الاضحیٰ ملے ہا، نہ عید قربانی ملے ہا، نہ عید الفطر ملے ہا، نہ رمضان ملے ہا، نہ قرآن ملے ہا۔ حضور دے صدقے سب کجھ ملے۔ سارا عیداں بعد وچ ہن، نبی دے آوݨ دی عید پہلے۔ اور قرآن دی قبلہ میں نہیں، قرآن پاک۔ اللہ فرمائے، "واما بنعمت ربک فحدث۔" لوکو، جب رب نعمت ݙیوے، گنگا تھی تے اوں نعمت کوں پچا نہ ونڄ، منہ نہ بݨا ٻہہ، اوں نعمت کوں ذرا خیال کر۔ "واما بنعمت ربک فحدث۔" اللہ کریم نے جے تے نعمت عطا کیتی ہے، اور نعمت دا مولا کیا کراں؟ فرمایا، صرف نعمت دا شکر ادا نہ کر، اوں نعمت دا چرچا ہی کر، تاکہ پتہ لڳسی محلے والے کوں۔ اڄ ایں گھر دے اندر کیا ناں ہے، انہاں گھر دے کون تے ناں کیا ہے؟ ایندا ناں کون؟ ملک، ہاں، ملک سعید احمد دے گھر تو تھوڑے اللہ کوں پیارے تھی ڳئے، انہاں دے گھر چرچا تاں ہے نا قبلہ سئیں۔ رونق تاں بݨی پئی ہے، ڈیک چلدا پئے، تلاوت تھیندی پئی ہے، نعت خوانی تھیندی پئی ہے، محلے چ گزرسن لوک، ڳلی چ ویسن، اے کیا ڳالھ ہے؟ سرکار دا جشن میلاد پاک ہے، اللہ دے نبی دا جشن میلاد پاک ہے۔ آواز آئی ہے، لوکو جے پتر ڄاوے ہا تاں تیرے نغمے، گانے، گیت سہرے ہووے نا، نبی ہے تے نبی دے ناں دے گیت سہرے تھیندے پئے نے، حضور دی نعت تھیندی پئی ہے۔ اور قرآن فرمیندے، واما، سرکار انہاں مکے توں ٹرین، مکے توں ٹرین، ݙٹھے نے کہ مئی ٻڈھڑی ویندی پئی ہے۔ قبلہ سئیں، آپ تاں ناراض نہ تھیوو نا، کوئی غریب آدمی نال آ ٻہے نا، نفرت کریندوں، نک چا چڑھیندے سے، متھے تے ہتھ رکھیندوں۔ خدا دی قسم ہے، او محبوب ہے جیکوں رب کریم نے وما ارسلناک الا رحمۃ للعالمین، پوری کائنات واسطے رحمت۔ قبلہ سئیں، پوری کائنات واسطے رحمت رب بݨا تے بھیجے۔ اللہ دے پاک نبی ٹرے تے مکے دی کناری ٹری ہے، ڳنڈھڑی چا تے ہوکدی ودی ہے۔ ہوکے تے سہی کر تے ٻیٹھی ہے۔ سئیں فرمایا، اماں کن تے؟ آہدی مکہ چھوڑی ویندی ہاں۔ سوہݨا کیوں؟ سئیں فرمایا، اماں کیوں؟ فرمایا، سوہݨا، محمد بن عبداللہ ہک ٻال ہے، جیڑھے نبوت دا اعلان کیتے، تے ہوں جے ہوں کوں جیڑھا ݙیکھ گھنے، سݨ گھنے، کلمہ چا پڑھدے، ایں واسطے میں گھر چھوڑی ویندی ہاں، مکہ چھوڑی ویندی ہاں۔ اماں کوئی کوں آکھیا تیکوں پچاوے ہا؟ آکھیس میرا کوئی کائنی۔ سئیں فرمایا، ہݨ ڳالھ بݨدی ہے، جیندا کوئی نہ ہووے محمد وارث ہے، جیندا کئی نہ ہووے نبی رحمت للعالمین۔ میں اوندے کافر دے کفر کوں نہیں ݙیہدا، ملیچھے دے ملیچھ پݨے کوں نہیں ݙیہدا، ہندو دے ہند پݨے کوں نہیں ݙیہدا، سکھ دے سکھ مذہب کوں نہیں ݙیہدا۔ میں رحمت للعالمین ہاں۔ نبی نے چاتی ڳنڈھڑی قبلہ سئیں۔ سرکار اڳوں ٹرین تے مئی پچھوں ٹری ہے۔ جیڑھے قدم تے قدم ہے نا، تقدیر کھل پئی ہے۔ اماں، جیں کنوں ݙری ویندی ہاویں، اوہو نبی تیرا رہبر بݨیا ویندے، اوہو نبی تیرا قائد بݨیا ویندے، اوہو نبی تیرا امام بݨیا ویندے۔ قبلہ سئیں، جیڑھے سرکار نے مکے توں سفر کیتے نے تے ڈھیر ساری دیر پرے ونڄ تے ٻیٹھے نے، مئی نے آکھیا، مرشد اتھائیں رکھو میری ڳنڈھڑی، میں اتھائیں رہساں، پوری زندگی مکے پیر نہ پیساں۔ سئیں ونڄݨ پئن تے آہدی ہے، ہیں سوہݨا، ویندے تاں اونویں پئے وے، اپݨا ناں تاں ݙساؤ چا۔ فرمایا، اماں جیڑھی ڳالھ سݨنی، ہݨ ناں نہ پچھ، جے ناں پچھیں تاں ول سینے تے ہتھ رکھ چا۔ ذرا دل کوں، دل دے اتے، دل تے بھروسہ کر چا۔ ناں نہ پچھ۔ قبلہ، ہر ماں پیو اپݨے اولاد دا ناں رکھیندے ہن۔ ابے نے تہاݙا ناں رکھیا ہوسی، اماں نے تہاݙا ناں رکھیا ہوسی، خاندان کٹھا تھیا ہوسی، ناں ݙسو، ایہو جیہا سوہݨا نینگر میں ݙٹھا ہی کائنی۔ سئیں فرمایا، مریں ݙیکھے کہ ٻیا ہووے ہا تاں توں ݙیکھیں ہا۔ اے تاں ہے وی ہک، ٻیا ہے کونا، رب بݨایا کونی۔ ایجھی تصویر بݨا تے رب قلم ہی تروڑ ݙتی ہے کہ محمد ہک ہے تے ہک راہسی۔ نہ ایندا کوئی مقابلہ کر سڳدے، نہ کوئی ایندا ثانی ہے، نہ ایندا سایہ ہے۔ جیڑھے سئیں فرمایا، اماں میرا ناں محمد ہے، چھرکی ݙکھدی ہے۔ آکھیس اوہو محمد؟ آکھیس او نہ، او ہووے ہا تاں میں تاں کجھ نہ کجھ ٻولیندی ہاں اوندے خلاف، او تاں میری ڳنڈھڑی سٹ تے بھڄ ونڄے ہا۔ تے قبلہ سئیں فرمایا، ہیں سئیں اماں دا ناں؟ فرمایا، آمنہ بی بی، ابے دا ناں عبداللہ سئیں، ݙاݙا عبدالمطلب، خاندان قبیلہ قریش ہے، بنو ہاشم ہے۔ مئی آکھے، ہیں سئیں جیں اعلان نبوت کیتے او تساں وے؟ فرمایا، اماں جیں اعلان نبوت کیتے میں محمد ہاں۔ مئی ڈھٹھی ہے قدماں تے، آہدی مرشد جیویں میکوں اتھاں جنگل اچ پچائی، ہݨ اتھائیں گھر وی پچا چا، سر تے ہتھ وی رکھ چا تے نوکراݨی وی بݨا چا۔ سرکار نے فرمایا، اماں پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ تاں بہرکیف دوستو، گزارش ہے کہ 12 دا ݙینہہ بہت بڑا اہم ہے۔ تھوڑا جیہا گھنٹہ ݙو واسطے دکان بند کرݨی پئے ونڄے، کرݨی بلکہ کرݨی چاہیدی ہے۔ سرکار دے جشن میلاد وچ شرکت کرݨی چاہیدی ہے۔ جلوس وی ہوسی، میلاد پاک دا اہتمام ہوسی، رات دا وی پروگرام ہوسی چوک دے اتے۔ تاں ایویں ڈھلے دے اندر ڈھل وچ نہ چھٹائے۔ پتہ پتہ نہیں اللہ کہیں بہانے کرم چا کرے، اللہ کہیں بہانے اپݨی رحمت دا دروازہ کھولے چا، تاں صدقہ سوہݨے محبوب دی آمد دا۔ اللہ پاک اڄ دی خیرات کوں، لنگر کوں ذکر ہے۔ ہاں، بے شک۔ ہاں، اللہ پاک اپݨے حبیب دا صدقہ، اے خیرات تاں لازمی ڳالھ ہے، خیرات دی ہک نیت ہوندی ہے، ہک مقصد ہوندے، ہک مدعا ہوندے۔ تاں اہل خانہ نے جو کجھ اپݨے رزق حلال وچوں اہتمام کیتے، میݙا ایمان ہے اللہ قبول فرمیندے۔ تے ویلے بندہ اڄ مہنگائی دا قبلہ سی دور ہے، ہک ادھ دیگ پکے تاں وݙا خرچ تھی ویندے۔ تے جئیں اپݨے رزق حلال چوں سرکار دے میلاد دی خوشی نال اتنا بڑا سوہݨا پنڈال تے جشن منائے نے تے انتظام کیتے نے، میݙا ایمان منیندے قبلہ سئیں، ایمان منیندے ضرور قبول تھیسی۔ ابو لہب نے خوشی منائی ہئی سرکار دے ڄمݨے دی۔ ابو لہب قبلہ سئیں جݙاں سرکار دی ولادت تھئی نا، انہاں دی نوکرانی ہئی ثویبہ، ثویبہ ڳئی ہے، ثویبہ ڳئی ہے، آہدی ہے، وس گودا ہو سردار ہو کہ جی مبارک ہووی۔ کیڑھی ڳالھ دی؟ او کہ اللہ نے تیرے بھرا دے گھر پتر عطا کیتے۔ قبلہ سئیں ابو لہب اتھائیں ٻہہ تے آہدے، ثویبہ تیکوں میں آزاد کیتے۔ انی حررتک، تیکوں آزاد کیتے، توں ونڄ، آزاد ہئیں۔ ولے اوندی ملکیت ہئی، نوکرانی ہئی۔ قبلہ سئیں ابو لہب نے پوری زندگی سرکار دی مخالفت کیتی ہے، قرآن دی مخالفت کیتی ہے، دین دی مخالفت کیتی ہے، بلکہ مسلماناں دی مخالفت کیتی ہے۔ جݙاں مر ڳئے نا، آپ دے چاچے سئیں دے پتر حضرت عباس نے خواب ݙٹھے، فرمایا، گودا کیا حال ہے؟ او آکھے، پورا ہفتہ کھلے کھانداں، پورا ہفتہ۔ جݙاں سوار دی رات آندی ہے نا، میکوں ہیں انڳل وچوں مٹھا پاݨی ملدے، کھیر ملدے۔ قبلہ سئیں بخاری تے کہیں مولوی صاحب کوں پچھو یا نیٹ تے سرچ کرو چا، نیٹ تے ونڄو ݙیکھو ایکوں، جے ٻئے پروگرام ݙیکھ سڳدے ہو تاں اے ݙیکھو کہ ثویبہ دا کیا بݨیا، ابو لہب دا کیا بݨیا۔ او آکھے سر سوار، ہݨ مزے دی ڳالھ سر، جمعہ دی رات کیوں نہیں، سوار دی رات کیوں ہے، بدھ دی رات کیوں نہیں؟ اڄ سارے راتیں مولوی صاحب اللہ سئیں ہیں، تے سوار دی رات کیا ہے؟ او سارے رب دے ہن، جیڑھی رات مصطفیٰ ہے، او رات شان والی ہے۔ منݨا پوسی۔ او آکھے جݙاں سوار دی رات آندی ہے، میکوں ہیں انڳل وچوں، انگلی وچوں، میکوں ہیں دے چوں مٹھا پاݨی تے کھیر ملدے، میݙے ہفتے دا عذاب ختم تھی ویندے۔ تاں انہیں پچھے، ہے گودا، اے تیکوں ملدا کیوں پئے انعام؟ ساری زندگی تے مخالفت کیتی ہے۔ او آکھے ٻئی ڳالھ سݨنی؟ او آکھے ہا۔ او آکھے جݙاں حضور دی ولادت تھئی ہے نا، نبی سئیں دا پیدائش تھئی ہے، میں بھتریجا سمجھ تے خوشی کیتی ہے، تے خوشی اچ اپݨی نوکرانی کوں آزاد کیتے۔ تاں جݙاں او لمحات اوہے آندے نا، اوں ٹائم they اتے اللہ ہوں ٹائم، ہوں نبی دے صدقے میݙا عذاب ہی ہلکا کر ݙیندے۔ ایندے چ میکوں کھیر دی گھٹی ملدی ہے، پاݨی دی گھٹی ملدی ہے۔ تے جے کافریں کوں انعام ݙے سڳدے، تے حضور دے غلاماں کوں تاں ضرور ݙے، ساݙا ایمان ہے۔ حضور دے منݨ والے کوں، جنہاں جنہاں دوست احباب نے خرچ کیتے، جنہاں نے اہتمام کیتے، اللہ انہاں دا انتظام انصرام قبول فرماوے۔ اللہ ایں گھر کوں آباد فرماوے، پورے محلے ویڑھے دی خیر فرماوے۔ ٹائم ڈھیر سارا تھی ڳئے سئیں، تساں 15 منٹ آکھیا وین، ادھے گھنٹے کوں اتے تھی ڳئے۔ اللہ پاک اپݨے محبوب دے صدقے سرکار دی سچی پکی غلامی کرݨ دی توفیق عطا فرماوے۔ دعا منگو جا میں، تو سلام پڑھے، تو اپݨا۔ اچھا، اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد بارک وسلم، صلوا علیہ۔ یا اللہ، یا رحمان، یا رحیم، یا حی، یا قیوم، برحمتک استغیث۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ مولا، تیرا ذکر، تیرے محبوب دا ذکر کیتے سے، محبوب پاک دے ذکر خیر دے صدقے اللہ ایں گھر کوں آباد چا فرما۔ اللہ پورے ویڑھے وستی دی خیر فرما، محلے دی خیر فرما، شہر دی خیر فرما، ملک دی خیر فرما۔ مولا، جتنی مرد و خواتین، مائیاں بیبیاں وی محفل وچ حاضر ہن، مرد و جوان وی، بچے وی حاضر ہن، مولا تمام دی حاضری قبول چا فرما۔ اللہ جنہاں دے نیک خواہشات ہن، اللہ پورے چا فرما۔ اللہ جو ݙکھ ہے، ان کو سکھ عطا فرما۔ مولا کریم جملہ بیماراں کوں شفاء کلی عطا فرما، خصوصاً حمیرا بی بی بیمار ہن، اللہ صحت کاملہ دی بھیک منگدے ٻیٹھے سے۔ مولا انہاں دے علاج کوں صحت دا سبب چا بݨا، اور نبی سئیں دی آمد دے صدقے، ربیع الاول دی 12 تاریخ دے صدقے، اللہ اوں بی بی کوں صحت عطا فرما، اور جتنی مرد و عورتاں ہسپتالاں وچ، گھراں وچ بیمار ہن، شفاء کلی عطا فرما۔ مولا بے اولاد کوں اولاد نرینہ عطا فرما، جنہاں کوں اولاد ݙتی نیک صالح بݨا، رزق وچ برکت، مال وچ برکت، فصلات وچ برکت، کاروبار وچ برکت، محنت وچ برکت، مزدوری وچ برکت عطا فرما۔ مولا فتنے فساد توں بچا، آفات و بلیات توں بچا، ناگہانی مصیبت توں بچا، شر شیطان، شر نفس توں محفوظ فرما۔ اللہ بقیہ زندگی اسلام تے ہووے، خاتمہ ایمان تے ہووے۔ لی خمسۃ اطفئ بہا حر الوباء الحاطمہ، المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ۔ وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ ونور عرشہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔